ما شفا را گفتیم. من خیلی آدم شفا می‌آورد. چرا پدر طب بخورد گفت که طبیب طبابت میکند، طبیعت شفا می‌دهد. طبیعت دست خدا است. درست مثلا میگه دکتر طبابت میکند، خدا شفا می‌دهد. خیلی شفا می‌دهد. یکم چی گفتن؟ اخلاص. گفتن که یکم آن است که این اخلاص یادم است. چیست اخلاص؟ باز؟ خلاص. شما یک گپ شنیدگی طلای خالص. شنیدگی؟ طلای خالص شنیدگی؟ چه؟ چنده؟ پروباش چنده؟ 80 چنده؟ شاید 999 باشد. 999 بینید 999 فایز، یعنی که 99 فایز همه 100,000 گرم چه؟ طلای خالص است. اخلاص همین است. تو شک نمیاری در همون کاری که کرده است. خالص بوارد. یعنی شبهه در تو نیست. اینا چیکار میکنن؟ چی را با کار میاندازه برای ما گپ میزنن. باز چی هست؟ اونم چه خیلی شفا میدن. مثلا گوییم عقل چیکار میکنن؟ فکر میکنن، فکر صحتی را آدم میکنن و فکر صحتی را علم امروز میتیاد. میگه گوش کن، این کارا میشن، این کارا میشه، این کارا کنی اگر این کار میشه. یعنی چی دارد؟ منطق کسی دارد که خیلی سوادش باشد. اگر سواد جهان بینیش سست‌تر باشد بسیار قین است. تو فهماندن که تو چه صحت میشه. مثلا دیل کارنگی که زوایای روزه چخیل دوستا رو به دست آورد کتاب دارد. همونجا میگه که اگر آدمی که خطی تو بحث دارد 4 بار گفت که یا که 5 بار گفت که ها ششم دروغ هم گویی که همه گوید. در تاجیکستان ما اگر 10 بار ها گوید 11 هم کمتر نافهم گفتی چی میگه؟ نمیگه. میگه پسیکولوژی چیست؟ پسیکولوژی منطق انسان آهسته آهسته دید باور میکند. مثلا در ما این چیزی که اون استانداردی که معیاری که دیل کارنگی داد کار نمیکنه. منطق در نتیجه دانش آموزش پیدا میشه. آموختن قانون‌هایی که در اطراف ما و شما هست. باز چی باید صحت میکنه؟ چی؟ چی؟ مثلا گیم دارو آدم چیکار میکنن؟ شفا میکنن. درست است. مثلا حاضر کوشش کنید که این چیز شما درک کنید. مثلا خداوند یک ماده را، یک اشیا را، یک خاصیت داده است. یک خاصیت. این خاصیتی تنوع کردن. وقتی که انسان هم دارو را استعمال میکند، خونش چی میشه؟ تنوع میشه. آبش تنوع میشه. همین خطی شاید کیسته بودش آب شود. هست که چیکار میکنن؟ برعکس. خاصیت هم ماده هست که معنی سر انگیزش میکنن. آدم سست و ضعیف چیکار میکنن؟ خواب میدهن. مثلا دارو یک خاصیتی ماده یا که یک چند داروها رو یک جوره میکنی خاصیت های بزرگتر پیدا میشه. باز چی؟ چی گفته؟ سخن؟ آفرین. سخن. گپ.
آنها کو تصور کنید در فضایی که آدم زندگی میکنه سخنهای بد باشه چخیل میشه آدم عصبی میشه عصبی شد دارو گرمان ها ویران میشن گرمان ها که در خون پرتاخته شد آدم کسل میشه اکنون تصور کنید در فضایی که آدم ها سخن چی میگن خوب میگن اگر هیچ کس با شما سخن خوب نگوید شما چیکار میکنید چیکار باید کرد در اول نیست کسی که با شما صحبت کنه دعا میکنید باز البته ولی بدونید خودتان باید با خودتان سخنهای خوب گویید همین دیدید که مزتان نیست حالتتان مشکل است گپ‌های زیاد اطراف شین خطی خودت در نزد آینه خودت سخنهای خوب گویید یا که شین خودت با خودت درون خودت غلبه کن سخنهای خوب زن اینه میگن تلقین روزگوی ما میدونن سماع نوشینی میگن من اگر سماع نوشینی دارم میگم چه سماع نوشینی چون میگن همین سماع نوشینی تو گپ‌های بیزی با در خود تلقین کردی کسا میشه گپ‌های خوب با تلقین کردی صحت میشه ای دستی من میبیاد من میتونم این کار کرد ولی نگاه که من چه خیلی میتونم و فاستین خودت بد روید یعنی خودت مطمئن میکنی خودت با یک سم هم که تلقین میکنی میشود بدنت گوش میکنه من نباشد در سرت هزارو عقیده ها هزارو گپ ها باز چی آدم صحت میکنه نه قریب آوردیست که خیلی بسیار خوب گفتن دعا گفتن دعا تصور کنید در ما فکر میکنن که هم دعا یک چیز خیلی دست برداشتی گفتی یک چیز گفتی تمنیات کردی یک چیز طلب کردی دعا نقشه است که در معینه سر ساخته می شود و زبان آورده می شود یا به زبان قلب آورده می شود و به شعور کیهان و خداوند فرستاده می شود و خداوند متعال باید در دیدم که عرشش تصدیق میکنند و فرشته‌ها فرمان می‌دهند که رفته این عملی کنید فهمیدید دعا چی بود است چیزی عادی نیست این تکنولوژی مثلا یک چیزی عادی میگویند در دعا میگن اگر صلوات نفرستی بر پیامبر گرامی دعا چی میماند معلق میماند ببینید گپا ببینید یعنی که میگه فرشته‌های پیدا میشه که دعای تو را محفوظ کنند با گپی دیگر است شیطان‌ها هستند که کارشون شکاری دعا یعنی که موجی که از انسان میبرد که بعدش خدا رود رو گرد زمین و میگردن پروازی کارشون چی است؟ فقط دعا شکار کردن مانند مردم شکار میکنن تصور کنید چی گپ ها است برای دعا یک چیزی چی نیست یک چیزی عادی اکنون فهمیدید برای چی دعای آدم های حاضر کم میگیرد آفرین با هست با چی ما رو شاید میکنه مهر بسیار کلمه چی هست؟ مهر اون تصور کنید آدم ها گرسنه مهر هم میشن همه یک روی بسیاری آدم ها که دور و دراز کسل میشن نبودن مهر آخه آدم ها حتی که نگاه کنن مهر چه همینه دادن در کار آخی اما نزدیکات ببیتی آخی مهر چه؟ دوستشون داد نه خیلی کردگی و خیلی کردگی من خفا کرده فلان کردگی که من خطیش با من گرد خیلی نمیشه داخل در مهر خصیصی میکنن نه اون طرف رو داریم پول و مرده اما خیلی سبب مهر عادی که همین باید در ما باید چی باشه؟ بسیار باشه همین نمیتونه مهر نباشه انسان روح افتاده میشه دپرسیا میشه یکی از سبب‌های دپرسیا این نبودن مهره آدم‌ها حاضر زمان می‌بینید چه فقط کار از پای کار تکنولوژی این طرف اون طرف کم توجه میکنن حتی که به دیگر بچه گپ میزنن و تلفن گپ میزنن تصور کنید چقدر چیزها در سرشون میاد کم میشینن کم صحبت کم توجه میکنن
ҳамон латифаро шунидагӣ шумо свет мурдааст, як шаб свет набудааст дар кунҷи шаҳре, телефонҳо ҳама мондагӣ, заряд не, вайфай не. Баъд шитан якдигар қатиб чақчақ карданд ва як бачаи ҳамин ҷавони навраз гуфтааст: «Иқайо тавочаи ма одами хуб буданд». Ман намедонистам ки ино ин қадар одами хубанд. Ҳисоби пастая накун. Маънош ин ки постоянно дар телефон, дар корои худаш як бор намешидаст. Суҳбат намекардааст ки ман падару модар дорам, ки меҳр дорам, ки дӯст медорам барам, ки хоҳар дорам, бародар дорам, муносибатсоз. Барои ҳамин меҳр чизи муҳим аст. меҳр ки бошад, дар одам ҳосил мешавад гармонҳои хушбахткунанда. кадом гармонҳо ҳосил мешавад? гармонҳое ки хушбахт мекунанд одам. вақтата хуш мекунанд, ҳабата хуш мекунанд, фикрота нек мекунанд, боварит зиёд мешавад, танат ҷисмат бақувват мешавад. ҳисоб кунед, тан тонус мегирад. ин чизи шӯхӣ не. боз чиз бора сеҳат мекунад. вафо, аҳд, вафо, дуруст. ин метавонад масалан мо ина гӯем агар бидонем ки дуруст табобат кардан. ин аз тарафи духтур диагнози дуруст мондан, табобати дуруст фармудан, аз тарафи патсиент шогирд иҷро кардани он. агар шумо иҷро накунед, муслиҳин хел мешавад, не? як ҳафта мегузарад, просто мегузарад. то мебиё ки дар дуруст иҷро кардан ва водор месозӣ, вақт мегузарад. бисёр чизмонро назорат кардан наметавонем. 1 соат 2 соат қатимо бошед, агар бо хона дастед 22 соат. чикор мекунед дар ин 22 соат? Бисёр муҳим аст. оё сукут мекунед, доруҳоро сари вақт мехӯред, беҳуда вақтатон намегузаронед, китоб мехонед, ки чизҳои лозимиро тамошо мекунед. хеле аст. пас бисёр муҳим аст ки мо дуруст иҷро кунем гуфти шумо. боз бас аст ҳама қадар шад гӯем. рӯза гӯем ки ҳама қадар бас аст. мо агар қобил бисёр чизҳое ҳастанд, вале дар ёдтон гиред, дар ёдтон мушаххас гиред ки дар ҳақиқат агар мо ин суханҳои шумо гуфте, мо агар дар доираи илм бимонем, дар доираи илм якум одама дору, ғизо, ҳаракат хайр машқу ҷисмӣ. се чиз дар бадани инсон аст сабаби сиҳатшавиш мешавад. ҳамин дору, ғизо. вақте ки шумо бисёр вақт дору мехӯред, ку вақте ки буд шуд, табобат шудед, мо шуморо ғизои махсус мефаҳмем. фалон чиза хӯр, фалон чиза нахӯр. ин бисёр муҳим аст. масалан ҳолати хуни мо атсидоза алкалоз дорад. атсидоз турушӣ, алкалоз ишқорӣ. дар турушӣ бисёр касалиҳо зинда мешаванд. дар ишқорӣ бисёри касалиҳо мемуранд, нест мешаванд. лекин мо ина меъёраша бояд қатӣ. масалан мо гепатити С-ра табобат карданаш масалан махсус алафҳои ки америкоӣ буданд, ҳолати ҳамин pH-ша иваз мекунад, pH хуна. ҳамин гепатит С гум мешавад. мо чанд бор ҳамин дидем? мешудааст. чаро масалан одамоне ки ҳаст ки турушӣ хӯрданашон мефорад, одамоне ҳаст ки турушӣ хӯрдан намефорад. ин вобаста аз алами хуни инсон аст. дар бари ин одаме ки масалан бемор аст, агар шинед бисёр вақт гурдош касал бошад, ё касали қанд дошта бошад, ягон бемори дигар бошад, як бӯи хоси худаша дорад. масалан гӯем ки як моддае ки аз гурдаи ӯ филтр намешавад, дуруст филтр намешавад. он дар хунаш мемонад, дар хунаш ки мон вай бо воситаи арақ чӣ берун мерояд. дуюм се ин албатта меҳр ва бахшиш аст. меҳр ва бахшиш одама табобат мекунад. шумо бо дӯст дореду бахшида натавонед чӣ?
داره در دلتون کسایی که نبخشید؟ هست؟ هست؟ البته سیوم آدم علم دانش اطلاعات سبب صحتش میشه 30% آدما نادانی را کسب میگه من نمیدونم چی کسب دیاگنوز من نمیدونم تشخیص من نمیدونم آدما بیمار میکنه اگر طرز حیات سالم نداشته باشه فرهنگ صحتی را ندانه اگر هر کجا درآمد گپو مثلا حرکت‌های ناجای و یک کارهایی کنه که به او زیان میرسه من چی میشه؟ البته اون چیکار میکنه؟ کسل میکنه آدم صحت میکنه آدم صحت میکنه بادی خرد میشه این آیله که زندگی میکنه کاری که انسان میکنه کلکتیوی که خطیش کار میکنه زندگی میکنه باید من میفهمونم چه خیلی صحت میکنه آدم صحت میکنه فعلش طبیعتش خراکترش مثلا آدمای خوب تیزتر صحت میشن آدمای جاهل دیرتر صحت میشن آدم صحت میکنه معنویات همین زندگی در میداند چی میخواهد از زندگی میداند از زندگی چی میخواهد برای چی زندگی میکنه میشیند فکر میکنه که من میدونم برای چی زندگی میکنه اکنون اینا صحت میکنه بس سوال میشه چه خیلی صحت میشه انا اکنون برای که این شما درست‌تر بفهمید شما آشنا میشوید و مکانیزمی صحت کننده اینو در یاد بگیرید اکنون تاجیکی میگن بندوبستی صحت شوی بندوبستی صحت شوی 4 تا چی دارد؟ پایه همین چیزهایی که ما گفتیم همین پایه ها را به کار میاندازن دارو خودش میرود موقتا آدم داروی نبوده را پر میکنند مثلا آدم نمیرسد آهن آدم کمخون یاد نمیرسه کلسیش نمیرسه میرود دارو پر میکنند لیکن از بیرون استفاده نبوده اگر باز همون کسل پیدا میشه چیکار کند که ارگانیسم همون قفه در خودش ما در معاینه سر داریم از یک شعبه که نمک و آب برابر درست میکنند در بدن انا همه شعبه نادرست کار کنند منرال ها شسته میشن چون یک جا ما صحبت کردیم گفتیم چای خوری زیاد آهن هم میشود برای همین زنهای محترم ما کم خونن اکثرش سببش همین است چای بسیار میخورن حامله داری دا چی چای بسیار میشن و این سبب میشود که آهن همه چی شسته میشه وقتی خوراک چای نخورید بعد خورید یا پیش آبی حتی جوش آمدگی خورید بحثر است اگر شود با کم بود بس چای لیکن بهترین یکی نوشابه است که همه چیز دارد 300 نمودی ماده های لازمی دارد اکنون یک تاش انا همین است در یاد گیرید ما وقتی مهر میکنیم میگیم که علم میاموزیم فهمش میگیریم طرز حیات سالم میکنیم زندگی خانواده من درست است خراکتر ما خوب است یکم اثر میرسد این آن است که در یاد گیرید در ما داروهای بدن حاصل میشود بدن خودش داروها را چکار میکنه حاصل میکنه مثلا مهر سبب حاصل شوی گرمان اندرفین میشن اندرفین وقتی شما رو خوش میکنه این شما رو خوشحال میکنه نسترینتون رو دیگر میکنه این دارو است اکنون تصور کنید داروهای بدن حاصل نشدن آدم صحت نمیشه تا که شما از بیرون دارو میخورید وقتی میشد که شما انا همین چیزها را رویا کردید در بدن ما مکانیزمی هست که دارو براری را حاصل میکنه مثال یادی میگیریم مثال یادی بگذار آبادی دائم باشد
ремонт ёзи кардестам, ободи аст, худо хонаҳои шумо мободтар шавад. меохӯнед доруҳое ки дар бадани мо ҳосил мешаванд, инҳо дар зери таъсироти чанд чиз ҳосил мешаванд. яке ҳосил мешавад дар зери таъсироти ҳолати эҳсосии мо. таби мо чӣ хел аст? таби одамо муайян мекунад фикрош. бо диққат гӯш кардед? ҳамин настроени кадом одаме ки хати мо мешинем рӯ ба рӯ, мо табаша мебинем, мо медонем ки ҳолати ӯра фикрош иваз кардан. фикрора кӣ метиҳад? оила метиҳад, коллектив метиҳад, ҷомеае ки мо зиндагӣ мекунем. ҷомеаро кӣ метиҳад? албатта кайҳон. кайҳонро кӣ метиҳад? мо бо шумо фикр харидорӣ мекунем. доруҳои одам ҳосил шуданд, зиндагиш дигар мешавад. вақте шумо стресс мегиред, панҷ бор стресса бадан мезанад. ина стресс чӣ хел аст? камтар давлени баланд мешавад, одам тонус мегирад, баланд гап мезанад, дилзаниш дигар мешавад, нафасаш дигар мешавад. стресс як гапе ки як коре ки бояд як кунад. ҳамихели панҷта шавад, шумо медонед ки организм ҷобаҷо мекунад, шашумша наметавонад. ана барои чи одамои синни сол рафтагӣ дар андак гап давленишон мехезад. раст? дидагӣ одамои калонсол як гап чикор мекунад, пасту баландӣ мекунад. одами ҷавон то 10 бор ҳам проблема кунад, давлениш намехезад. одаме ки синни сол рафтагӣ уже монда шудагист. организмашон доруҳоро ҳосил кардан наметавонад. инҳоро мегӯянд антистресс, зидди стресс. дуюм чизе ки одам насиҳат мекунад, ина дар ёд гиред. ин обновление ҳаст. обновление ёки азнав, ёки ба тоҷики ки азнавсозӣ гӯем. азнавсозӣ. шумо телефонро доред, дидагие, доим обновление мегӯяд. ман як бор дар ҳамн чӣ будам, дар дубай, аэропорти дубай. ҳамин дар омадем, уже вайфайаш бепул. ҳамин ки дар омадем, телефон девона шуд обновид кардана. скорости баланд буд. ҳамин телефонро ҳамин дар версияҳои навод метиҳад ки фалон. ҳамин одам обновид мешавад. масалан мегирем, обновлени хуни сафед 20 рӯза. 20 рӯз пас тамоми хуни сафеди мо қариб 1 литр 2 литр иваз мешавад. 120 рӯз пас тамоми хуни сурх иваз мешавад. аз нав мешавад. 2 сол на гӯшти пӯст иваз мешавад. барои 2 сол пас якдигарро бинед, агар камтар ё калон шудаед ёки пиртарах шудаед. чунки организм мебихелад. 2 сол пас худаш чӣ кор мекунад? пӯст иваз мекунад. 7 сол пас устухон иваз мешавад. тасаввур кунед ки ин девора хиштоша мегӯяд, хишти нав омад. аммо то дараҷа меравад. обновление ҳамин аст. бадан обновид мешавад. пирӣ чист? ҳамин обновление намешавад. доруҳо ки ҳосил шуданд, обновление дар мо дуруст мешавад. одаме ки доруҳои худаша дорад, умуман ҳолаташ хуб аст, дертар пир мешавад. шумо дидед одаме азобкаша тез пир мешавад? дидед? масалан расули акрам мегӯяд, агар азият ёки ранҷи бисёр умра кӯтоҳ мекунад. рост гуфтаги ҳадиси расули акрам. умра кӯтоҳ мекунад ранҷи бисёр. масалан ғуломои пеш ғуломӣ мекарданд, 30 сол да медиди, 30 сола ё 40 сола умуман пир дар Достоевский навишта шудааст дар яке асарҳош ки ин кампири бедандони кӯзапӯшти мусафеди пажмурдаи 37 сол дорад. акнун зани ҳозираро бинед, 37 солагида чӣ хел аст? дар 37 унҷа чӣ буданд? практически пир буданд. ҳозир 37 айни зиндагии зан ҳаст, айни зиндагиша. тасаввур кунед. ҳамагӣ 100 сол пеши кор буд. хеле дар асри 19 хеле 160 сол. обновление мешавад. дигараш регенератсия мегӯянд. регенератсия барқарорсозӣ аст. дар ёд бигиред. шумо ягон ҷо касал шуд.
مثلا بریده شد یا که وسپلینی شد التهاب گرفت، ارگانیسم همش تازه کرده از سر نو برقرارش میکنه. شما میدونید که ارگانیسم با میدوزد جای چی را، این شرمی که میمونه تو یه رای بعدی زخم رنگی همین سردینی که شکن برای میدوزد. روز خیروگی را بینید جراحی چی کار میکنه، نزدیکشان میکند، نزدیک میدوزد، خریکی ایز نمیمونه. شما کلتکلوس دو مشه کنید اگر دو مشه باز چی کار میکنن؟ برقرار میکنن، دو مشه با میبره. همین ریگنراسیون میکنه. آدم همین گم کرده. بعضی علما کار کردن که اگر پای آدم کنده شد باید پای جایش بگیرد. چرا نگرفته است؟ در گیم گفته است که همین یا باید. بدن ما در یاد گیرید خودش برقرار میکنن. همین کارهایی که ما گفتیم همینا مجبور میکنن بدن که خودت برقرار کن. مثلا کی برقرار نمیشه؟ تصور کن یک فکر در سر آدم است. چون چرا من صحت نمیشم؟ چیکار میکنه بشه؟ محکم میکنه. این همی رویش محکم میکنه. من زندگی نمیخواهم. چیکار میکنه؟ محکم میکنه. نباشد فکری که من زندگی نمیخواهم. چی بود است؟ یک فکر بود است. یکی دنیا از ذره‌چه. اول از ذره‌چه میجنبد، بعد نخت میجنبد، بعد 20 تا، بعد هزار، بعد میلیون، بعد میلیارد، بعد شما میشن. تصور کنید. یعنی که ریگنراسیون برقرار شدن حالت پیشینه بدن است. بعضی‌ها میگن من سال فلان چی اینفارکت گذاشتم. من اینفارکت چی نمونده است. من فلان سال هپاتیت گذاشتم. وای هیچ نمیموند اگر نمی روش درست کار کنم. چیزی دیگری که ما را سبب صحت میشه این دارو و درمان ها با کارش میاندازند مکانیزم صحت کننده است. این ایمونیته است. با تاجیکی میگن مسئولیت. هر روز جنگ میکنن. ایمونیته ما همه خیلی جنگا میکنن. همه خیلی آزش ما اگر چشم ضربین میداشتید میدیدید که یک لیکوسیت ما مانند امیوبا هست که امیوبا خیلی حرکت میکنند که میرن چخیل میکروب اطرافش میگیرد و میخورد از وای در غدک ها میبرند، در غدک فرمان میکنه که زیدی انا همین سلدت بساز. بعد ایمونوگلوبولین ها میبرویند و همه خیلی را میکوان و میگیرن و بازش میکنن و ایرانش میکنن. میدونید چخیل میدیدید اگر این چشم میدید دستتون همه برداشتید. چخیل کارا میشود در درون انسان ایمونیته چکار میکنه؟ ایمونیته انسان بینید از همین روش ها چی؟ وابستگی نداره. این روش ها مکانیزم صحت کننده. برای این پیش یک آدم روید اگر شما را هم یک سخنی خوب گوید اگر همین با کار زند نمید با کار زند صحت شدن میگیرد. برای همین مهم است که دکتری کار میکند، یک آدم میتوند، طبیب میتوند، کی میتوند، لیکن انا همین کسی با کار اندازد صحت میشود. بعضا همین آدم خود با خود صحت میشه. درست اجداد کنید انتظار شود خود با خود صحت میشه. بعضا یگون کس با کارش میاندازد. همین طبیبایی که سواد ندارن بعضیشون مثلا که طبابت میکنن سواد طبی ندارن. انا همین با کار میاندازن. اگر کمتر سواد میداشتن این صورت آسان با کارش میآمدن. لیکن دکتری اینا میگه پلاسبو افکت. پلاسبو افکت یعنی که آدم انتظاری کار خوب میشود صحت میشه. انتظاری صحتی میشه. اینا در دکتری قبول نمیشه چون که همه هیچ ندارن. در دکتری چیزی هست که کنکریت مشخص تاثیر میرسونه. همین ما قبول میکنن. علمای دکتر. امروز فهمیدید که شما چقدر صحت میشید. همین چیزها بندوبست صحت شوی را با کار میاندازند. و بندوبست صحت شوی 4 روش داره ما گفتیم. داروهای خودی بدن، از نوسازی بدن، برقرار کنی بدن و ایمونیته قوای مسئولیت بدن که انسان چکار میکنه؟ جابجا میکنه، صحت میکنه. آدم حیران میشه در کجا صحت شده. انا همینه که آدم‌ها همین مکانیزم با کار در آوردن هر کس نمیتونه. برای همین این در دست خدا است. خدا و رضایت خدا
همین چی مکانیزم با کار میبره. برای همین صد تبابت کنید، صدها کار کنید، صحت نمیابید. تو انا همین مکانیزم با کار نبره. برای مردم ها میگن انشاءالله، برای مردم ها میگن سبب و خدا شفا میکرد. این چیزی درست نیست. مردم ما حکمتدان است. سپاس و درود که گوش کردید.